کرو ہاں، بسم اللہ کرو۔ بسم اللہ۔ کھانا کھاؤ۔ اے ہوٹل کوں چھوڑ ونڄو، مہربانی کرو۔ کیوں گولا جی؟ نہ، گھر دا کھاݨا بھی چیز ہے۔ گولا جی بالکل ٹھیک ہے۔ ہاں۔ میݙا ڄنگھ دا مسئلہ ہے۔ اگر میں کڑاہی کنے کجھ ٻئی کھاواں چا، ہاں۔ میݙی ڄنگھ ہے جو فٹ درد ہوسی۔ اچھا، بسم اللہ۔ بسم اللہ۔ اے سر میݙے مطلب دی نہیں سمجھ۔ کیا چیز ہے یہ؟ بھنڈی ہے سئیں۔ یہ بھنڈی۔ میں بھنڈی کوئی نہیں کھاندا گولا۔ نہ سئیں، اے تاں کھاوݨی پئے ویسی۔ مشکل ہے سر، مشکل۔ نہ سئیں، نہ کھاؤ، کھاؤ۔ سارا آکھݨ منیسو لازمی۔ اچھا، گھاٹا وادھا ڄنگھ کوں دوا آپ گھنسو۔ اگر تیکوں بھنڈی نال کجھ تھیا نا، میں انشورنس ݙیندا تیری کہ میں تیرا علاج مفت کریساں سرکاری ہسپتال وچ۔ بسم اللہ کریندے پئے سے پچھے۔ ہاں، بسم اللہ کرو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ، تہاݙا آکھیا منیندے ہیں گولا پچھے۔ نہ سئیں نہ، بسم اللہ کرو۔ گھر دا کھاوݨا زیادہ ہے، مہربانی کرو، گھر دا کھاوݨا کرو۔ ہاں، ݙسائے۔ ماشاءاللہ۔ گولا جی مزہ ݙیندا پئے سالݨ۔ اچھا۔ ہاں۔ بھی اڄ توں بعد عہد کرو، اپݨا آپ کھاݨا بݨیسوں تے ہوٹل تے نہ ویسوں۔ اے تے کوڑی ہوسی سئیں، نہ کھوائے، ٻئی نہ کھوائے۔ ٻئی ہے کوئی نہ گولا۔ اچھا۔ چلو بسم اللہ کرو، کھاݨا کھاؤ۔ تے دوستاں کوں درخواست کرو جو ساݙے چینل کوں لائک، سبسکرائب کریسن۔ جی ہاں۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ ساݙے چینل درویش خان کوں، درویش رنگ کوں لائک کریسو، شیئر کریسو، سبسکرائب کریسو۔ ہاں، شکریہ دوستاں دا۔ تمام دوستاں دا کمال مہربانی سئیں۔ تے میں وی اڄ ایندے کٹھے کھانا کھاندا پیاں۔ تے تمام دوستاں کوں بے حد خلوص بھرا سلام میری طرف۔ ٹوٹل سنگت کوں سلام۔ تے اللہ حافظ آہدے پیاں۔ ٹوٹل بھراواں کوں۔ مہربانی سئیں، جیڑھے لائک کمنٹ کرن، مہربانی۔ جتھ پیر ہوونے، اتھ خیر ہوونے۔